بتدقاقامي أفدق بحرين إثيوبيا نايهلاو حتى يكبل زسمع زلو قدام منستر إثيوبيا أبي أحمد حجون دقيمو هاقرو أفدق بحرين موونان التقبرز عرتات كتقص المخانا بمقلاص إثيوبيا ناي جغرافي سرت كوينا أي تقصلن يكبل تزاريبو اتقدم منستر كمز عينت مقلاص هيبو زلو كم قصلتا ناي تقدم حجي زرقحو زنبره مدمر زبال مصحفو حجون حدش مصحف مدمر أبز مرقلو علاتيو بسولس اتقدمي منستر بسولس أبسن سرعات مرق حدش مصحفو مدمر أبز اسمعو مدره اتقدمي منستر إثيوبيا بزي أفدق بحري كتقصل يا إلكا محساب ناي لبونا أيكونن كبل تزاريبو أبي أحمد بزعبا أفدق بحري كابز الزارب درو لعله كلت عمد حليفو زلو خوينو نسوت رايز يكونه لعلو السب سلطان اتهاجرون بتدقاقامي بزعبا أفدق بحري بفلي دما بزعبا إيرتراو ودب عسب كزاربو تسميع ميام أبز حلف أوان اتقدمي منستر أبسن سرعات مرق قدب حداسة نايشح عمد جيجا تقريميو ناي 3 عمد جيجا دما كإرمي كبل تزاريبو نيريو اتقدمي منستر كأن ناس ان إيرترا بفلاي دما إثيوبيا بزي أفدق بحر مترافا كم جيجا جيرو زغلص خوينو صباح زئرامي بمبالون غليص وين يريو أبز حجي مصحفو مريقلو زلو سنه سرعات أبز اسمعو مدرخا إثيوبيا نزل ألم ناي جيوغرافي اسرت خوينا كتقصل يزبل امنت زلو إثيوبياو اندحرالو اتسب بهوت زي اللي كخون زلو بمبال بخلا ازراربا اب إثيوبيا اسرت ناي جيوغرافي خوينا كتقصل زدلي إثيوبياوي كم زي اللي زسمع مغلصي هيبو نسو وسيغو اب قداي أفدق بحري نسو زمرحو منغستي زلو مرغصي دقيمو كغلص انكلو مرغصي خا إثيوبيا كابتز تعصو معصن تنصلون كتغالاغل الوا زبل مخانه حبيرو أبي أحمد بتوسخي نمصاي ولدوتات إثيوبيا كمزي إيلان كلا كنركبا يبلنا زبل امنت كم زلو ابت مدرؤز التزارب خوينو إثيوبيا زامسلت عباي هاجر ندقنا كمزي زلاتو نا جيوغرافي اسرت كوينا كتوهاب الوا الكام حساب ناي لبونا ايكونن يلو اتقدمي منستر ابز مدرؤ إثيوبيا بخمي منقديا أفدق بحر كتونن بزرزر اكو انت زي غلص إثيوبيا جن أفدق بحر نختونن قچتن كويناتن كهلو تثبيت كم زي بالله كغلص انكلو إثيوبيا جن جيوغرافياويت اسرت كوينا كتقصل يزبل اتحساسبا إثيوبياويان كامنولو يبلو من كبل تزاريبو اذن اي قدام منستر إثيوبيا أبي أحمد ناي سولس مدرخا اتقدمي منستر ابز حلف اوان بزعبا قيح بحر زلو مرغصي زهبا زلو مغلصيتات مقصلتو خوينو بتوسخون مقصلتا نايتي بلعلوت ابالات سلف بلصقنا كساب وتهدروان حلف تخيترفو زهبو زلو ناي قيح بحرن عسبن مغلصيتاتيو أبي أحمد كونه ابالات سلف بلصقنا نزب زعبا بحر بتدغاغام زهبو زلو مغلصيتات بفلاي دما بغداي عسب ملكيتوم كما بتاريخ اكال إثيوبيا زنبرت غيرم زقربولو زلو مغلصيتات بزملكات إرترا قبل ملسي كتهب ترأيا زنبرت كوينا أبزز حلف قرب اوان دمان تقدم منستر إثيوبيا أبي أحمد قداي قيح بحر دما ناي غزيو حتى طرايو قيح بحر قدم 30 عامات اكال إثيوبيا ينيرو ناي تمالق يغا صباح كرمي الى زهابو مغلصي اب زهابو تقبر ملسي نزباو سلامن اهغراو حقن نحدغا زقال عندرا كتبل غليص اتو نيريا بتوسخن نتبتدغاغامي بمرحتي إثيوبيا بفلاي دما مرحتي بلصقنا زوهاب زلو مغلصيتات املكيتا دما هلو كونتات إثيوبيا مس عندرا سبسلطان بلصقنا زياده اتحساسب يخون قطبا ناي تهاجر بزي قدامو تكابو وي مغدف اهغراو معكن غنزب علمو بانكن كالوتن ططو كبل زي كل ابرس مخانو كبر منبابرو دما درجه عالم كابتم زلعلون كله اتهاجرون اب استفلالي وشت او قطታት اتيان كلا سرعات بلصقنا قند اتكرو اب زقلولوات زي اب كند مغبارن نعو كفتح اب كند سرحن نتمرزام مبصعالو لاو مسكوت بحر ام مغواح تصميدلو مس عبيت وعلاتات بمنقاد صبق علنا زبل ملختن متحلاف زغبرو تواصوتات تدميرو اتكرن متمزاز زغبرو فتنه هدما نقدمي طرايو دحر مبال مرأያ ናይቲ ደገፍ ህዝብ ዘይብሎም መራሕቲ ውሽጣዊ ጉዳያት በመስምሳት ገዳማዊ ስግኣት በመጉልባብ ንኽብሪ ሰንደቕና ንዕሰል በዝብል ጣቋ ደገፍ ንምርካብ ናይ መወዳእታ ሰዓት ዝገብርዎ ኮንቱ ፈንጠርጠሪ ክትብል ገብረ መልሲ ሂባቱሉ ነይራያ ይኹን እምበር ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ካብቲ ሒዝዎ ዘሎ መርገጺ ማለት ኣፍ ደገ ባሕሪ ክንረክብ ኣለና ዝብል መርገጺ ዝምለስ ዘይመስል ዘሎ ኮይኑ ሕጂ እውን ደጊሞ ብሶሉስ ድሕርቲ ናይ ገደብ ሕዳሰ መመረቕታ ዝሃቦ መግለጺ ኢትዮጵያ በዘይ ኣፍ ደገ ባሕሪ ክትቀጽልያ ዝብል ሓሳብ ኮንቱ ከም ዝኾነን
ኢትዮጵያ ከዓ ናይ ጂኦግራፊ እስርቲ ኮይና ክትቀጽል ከም ዘይኮነትን ተዛሪቦ ዘላ እዚ ምስ ኣፍ ደገ ባሕሪ ብዝተሓዝ ብወገን ኢትዮጵያ ዝወሃብ መግለጺ ብወገን ኤርትራ ዝወሃበሎ ግብረ መልሲ ኣብ መንጎ እዘን ክልተ ሃገራት ኩናት ከየላዓል ተሰጊኡ ዘሎ ኮይኑ ኣብቲ ዞባ ከዓ ካልእ ከቢድ ግጭት ከይፍጠር እዩ ዝስጋእ ዘሎ እዚ ስግኣት ከዓ ኣብቲ ዞባ ጥራይ ዘይኮነ ኣብ ማሕበረሰብ ዓለም እውን ከምዚ ዓይነት ስግኣት ተፈጢሩ ከም ዘሎ ይዝግለጽ ናይዚ ውፅኢት ከዓ ብሪጣንያ ነዚ ጉዳይ ናይ ባሕሪ ብዝምልከት ምስ ኢትዮጵያ ከም ዝተዘራረበትን ኣፍ ደገ ባሕሪ ከዓ ብሰላማዊ መንገድን ብዘርብን ስምዕን ክርከብ ከም እትደገፍ እንተኾነ ብጎነጽ ወይ ድማ እዚ ሕጂ ዝወሃብ ዘሎ ጎነጻዊ መግለጺታት ከም ዘይተደግፎን ንሉላውነትን ግዛእታዊ ሓድነትን ሃገራት ዝጥሕስ ትግበራት ድማ ከም ዘይተደግፎ ከም ዝገለጸት ተሓቢሩሎ ብሪጣንያ ንኢትዮጵያ ከምዚ ዓይነት መግለጺ ዝሃበት ሚኒስተር ወጻኢ ጉዳያት ብሪጣንያ ዝነበረ ዴቪድ ላሚ ኣብ ዝሓለፈ ወርሒ 8 ምስ ሚኒስተር ወጻኢ ጉዳያት ኢትዮጵያ ጊደወን ጢሞቴዎስ ተራኺቡ ኣብ ዝገበሮ ዝርብ እዩ ኣብቲ ዝርብ ከዓ ኢትዮጵያ ንኣፍ ደገ ባሕሪ ንምርካብ እትህቦ ዘላ መግለጺታት ጎነጽ ከየልዕል ስግኣት ከም ዘለዎም ክገልጽ እንከሎ ብሪጣንያ ከዓ ንሉላውነትን ግዛእታዊ ሓድነትን ሃገራት ዝጥሕስ ዝኾነ ይኹን ስጉምቲ ከም ዘይተደግፍን ንንግዳዊ መዓላ ከዓ ኣፍ ደገ ባሕሪ ንምርካብ ብዘተ ከምኡ ድማ ብሰላማዊ መንገዲ ክኸውን ከም እትደግፍ እያ እቲ ሚኒስተር ንናይ ኢትዮጵያ ሚኒስተር ወጻኢ ጉዳያት ጊደወን ጢሞቴዎስ ዝገለጸሎ እቲ ናይ ብሪጣንያ ሚኒስተር ወጻኢ ጉዳያት ዝነበረ ዴቪድ ላሚ ብተወሳኺ ሚኒስተር ወጻኢ ጉዳያት ኢትዮጵያ ጊደወን ጢሞቴዎስ ብዛዕባ ዝኾነ ዝግበር ጌጋ ቅመራ ወይ ሚስ ካልኩሌሽን ከጠንቅቆን ከሎ ምስ ኤርትራ ከዓ ናብ ዝርብ ንኸምርሑ ከም ዘተባብዖ እውን ተሓቢሩሎ ብተወሳኺ ዴቪድ ላሚ ልክዕ ከምቲ ምስ ሰበስልጣን ኢትዮጵያ ከምኡ ገይሩ መግለፂ ዝሃበ ንሰበስልጣን ኤርትራ እውን ብዛዕባ እቲ ዘሎ ምዕባለታት ብዝምልከት መርገፂ ሃገሮም ከም ዘፍለጥዎም ነቲ ኢትዮጵያዊ መዘንኦ ከም ዝሓበረ እውን ተገሊጹ እዚ ይኹን እምበር ንኣብይ ኣሕመድ ኣብ ግድብ ሕዳሴ ዝሃቦ መግለፂ ከምኡ ድማ ብሰሉስ ሂብዎ ዘሎ መግለፂ ድሕሪዚ ብሪጣንያ ዝሃበቶም መጠንቀቕታ ብምዃኑ ኣብይ ኣሕመድ ኣብ ጉዳይ ባሕሪ መርገፂኡ ከም ዘይቀየረን እቲ ኩነታት ድማ ናብ ዝኸፈ ኣንፈት የምርሕ ከም ዘሎን ዘርኢ ምዃኑ ተንተንቲ ይሕብሩ ኣለዉ እዚ ሕጂ ዘሎ ምዕባለታት ከዓ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ኣፍ ደገ ባሕሪ ዝዕላምኡ ከቢድ ኩናት ከየስዕብ እዩ ዝስጋእ ኤርትራ ነዚ ጉዳይ ልዑላዊ መስኮት ባሕሪ ናይ ምውናን መርዛም ኣጀንዳ ብልጽግና ኢላ እትገልጸ ኸይና ሓላፍነት ዝጎደሎን ዘላቕልነት ኣልቦን እያ እትብሎ ሓደገኛ ድብልቕ ታሪኻዊ ጥምዘዛ ቆጠባዊ ዘይተገዳስነትን ኮነኢልካ ዝግበር ምስሓት ኣንፈትን ይውን ኢላ እትገልጸ ኾይና መራሕቲ ኢትዮጵያ ኣብ ክንዲ ብዋጋ ዞባዊ ሰላም ፖለቲካዊ ህላውኦም ንምርግጋጽ ምቁማር ነቲ በብኸባቢኡ ተወሊዑ ዘሎ ዘቤታዊ ግጭታትን ንሱ ዘስዓቦ ቅልውላዋትን ፍታሕ ብምንዳይ ውሽጣዊ ርግኣትን ቆጠባዊ ሕብየትን ብምርግጋጽ ህዝባዊ እምነት ንምርካብ ክጽዕሩ ዝግባእ ንስለ ድሕነት ኢትዮጵያን ዞባናን እምበኣር እዚ ዘይሓላፍነታዊ ዕንደራ ክንጽግንን መክትእ ክግበረሉን ይግባእ ብምባልውን ነዚ ብወገን መራሕቲ ብልጽግና ዝወሃብ ዘሎ መግለጺታት መርዛም ኣጀንዳ ብምባል ገሊጻቶ ዘላ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም